وإذا سألك عبادي عني فإني قريب، فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. واجہ ءَ سوال کتا، آ کجام وقت انت کہ آ وہدا دعا ءِ قبول بوگ ءِ گیشتر امکان ہستیں؟ انچو ما سرپد بیں کہ اللہ رب العالمین وتی بندہ ءِ دعا ءَ ہر وہدا گوش داری، آئی دعا بے فائدہ و ناکارہ نہ، ہر وہدا اللہ رب العالمین گوش داری، اے آئی واسطہ اجر و ثواب آں۔ و انچو کہ دعا یک عظیمیں عبادتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، الدعاء هو العبادة، دعا یک عبادتے۔ تو دعا اللہ رب العالمین یا ہما وہدا گوش داری، یا انچیں مصیبتے یا ابتلائے توکا کپی آ وہدا گوش داری، یا قیامت روچا آ گوش داری تو آئی کارا کہ۔ بلے لہتے دعا کہ ما یک جگہ کتگ چہ حدیث روشنائی ءَ، بازیں دعا ہم حدیث ءَ اتکگ کہ اے وہدا دعا گیشتر قبول بی، تو چان چہ لہتے ما بیان کنیں، بوت کن لہتے چہ ما پش بکپی و ما بیان کت مکنیں، مئے ذہن ءَ و یا مئے علم توکا مباں، بلے گیشتر ما کوشش کنیں چاہیں لہتے بیان کنیں۔ انچو کہ یک وقتے دعا شپ ءِ نیم ءَ ہم اللہ رب العالمین قبول کن، انچو حدیث ءَ اتکا کہ شپ ءِ نیم ءَ دعا قبول بی، اللہ رب العالمین فرمائنی، کجائیں بندہ بیت چہ من بلوٹی ما آرا دیاں، آ وتی گناہانی معافی ءَ بلوٹی ما آئی گناہاں معاف کناں۔ او آذان و دومی آذان و اقامت ءِ درمیان ءَ دعا، مانگ و اقامت ءِ درمیان ءَ دعا ہم انچو حدیث ءَ اتکا قبول بی۔ او جمعہ ءِ روچ ءَ یک وہدے ہستیں تا آ وہدا دعا قبول بی۔ و انچو کہ بعض علماء گوشن کہ عصر ءَ بعد آ وہد کہ مردم آ وہدا دعا بلوٹی۔ و انچو بعض علماء لکھتا کہ امام وقتی منبر سرا نندی تا نماز بہل ای دوران دعا قبول بی، بلے امام خطبہ دیگ دوران گریز بکن دعا ملوٹی۔ و چارمی سجدہ ءِ حالت ءَ نماز ءِ توکا، چاہے نفلی نماز بن، فرضی نماز، اے حالت ءَ ہم دعا قبول بی انشاءاللہ۔ او آ دعا لوٹت کن، بہترین دعا و جامعین دعایاں بلوٹی۔ او وہدے کہ آ ذکر کنت دعا ءِ توکا اے ذکر ءَ بیاری کہ لا الہ الا اللہ الا انت سبحانک انی کنت من الظالمین، پدا دعا ءَ بلوٹی ہم آئی دعا قبول بی، انچو حدیث ءَ اتکا۔ او مسافر ءِ دعا قبول بی سفر ءِ دورانا۔ او وقتے کہ شپ ءَ مردم پد رہی، شپ ءَ واب ءَ پد رہی، تو واب ءَ پد رہی، انچو اے دعا ءَ بلوٹ، اے کلمات ءَ ذکر بکن، ذکراں بوانی کہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر، لا حول ولا قوة الا باللہ۔ پدا دعا ءَ بلوٹی، آئی دعا قبول بی۔ و آ وتی مغفرت ءِ دعا ءَ بلوٹی، آئی گناہ معاف باں، کسانیں صغیرہ گناہ۔ و اگاں پاد بیت و نماز بوانی دو رکعت، تو آئی نماز قبول بی، انچو حدیث ءَ اتکا۔ او روچگے، ہما مردم کہ روچگیں آئی دعا ہم قبول بی، او خاصتاً دبوج ءِ وقت ءَ، او مریض ءِ کرا مردم بروت، او آئی عیادت کنگ ءِ دورانا، یا ہما مریض کہ موت ءِ حالتاں، اے دورانا ہم دعا قبول بی، آئی کرا مردم دعا بلوٹی۔ او آپ زمزم ءِ ورگ ءِ گوما ہم دعا قبول بی، او ہور ءِ ٹیمبا ہم مردم دعا بلوٹی، دعا قبول بی، او لیلۃ القدر ءِ شپا ہم دعا قبول بی۔ او ہما برات ءِ واسطہ کہ آ گون نہ انت، تو وتی دعائیں توکا آئی ناما گرے، او ہر دعائے تو آئی واسطہ لوٹے، تئی واسطہ ہما دعا ہم قبول بیتیں۔ او نماز ءِ توکا، نماز ءِ آخری حصہ ءَ درود ءَ چہ بعد ہما دعا کہ حدیثاں چہ وارد اَنت، ہما دعا مردم وانی ہم قبول باں، چونکہ حدیث ءَ اتکا۔ اور مظلوم ءِ دعا قبول بی، ہما سرا ظلم کنگ بہ بی، آ دعا بلوٹی، آئی دعا ڈائریکٹ قبول بی۔ چیزے دعا کہ ما ذکر کو، ہما حالات و ہما وقت کہ دعا قبول بی، تو ہمے وقتا مردم گیشتر کوشش بکن دعا بلوٹی، و باقی ہر وہدا ہم دعا قبول بی۔ و بازیں ہنچیں چیزاں کہ چہ ما بلکہ پش کپتگاں۔ واللہ اعلم بالصواب۔